چوندم اسان جي پسند جي شادي آ، هي مون کان سوا نه رهي سگهندي، مان هن کان سوا نه رهي سگهندم. جيسيتائين اسان جيئرا آهيون، هڪ ٻئي جا ٿي رهنداسين. هي ڪيئن توهان جو رابطو ٿيو؟ اسان جو رابطو سائين مان هن جي گهر هن جي ڀائرن سان ڀنگ پيئندو هيم. مان هن جي زندگي ڏٺم. اسان جي سڄي ڳوٺ کي خبر آ. هن کان ماني وٺرائيندا هيا. هن کي نه ذهني سڪون ڏيندا ها. هن کي ڪو نه رپيو ڏيندا ها. نه هن کي ٽڪو ڏيندا هئا. صبح ٿيندو هيو، هن کي مانيء جي لاء چوندا هيا. ماني اها سڄي پاڻ کائي ويندا هيا. هن کي ڌڪو ڏئي، منجهند جو هن جا چريا ڀائرن لٺيون هڻي ڪڍندا. هي پرائي درن تي ڌڪا ٿاٻا کائيندي ٿي. جوان ڇوڪري هن مهل ڪنهن پرائي درن تي وڃي، اهو مناسب ناهي. مان هن جو اهو ڏسي رويو، مان هن سان پيار، مون کي پيار ٿي ويو. ڪهڙي هن جي ڳالهه وڻي توهان کي؟ مون کي هن جي سادگي وڻي وئي، منهنجي هن سان دل ٿي وئي. مان هن جي غربت، مان هن جو سڀ ڪجهه ڏسي مون کي هن سان همدردي به ٿي ان همدردي ۾ مون کي پيار ٿي ويو. ڪهڙو ڪم ڪار ڪندا آهيو؟ مان اوساري جو مستري آهيان جاين جو. مان گهر ٺاهيندو آهيان گهر ڪنهن جا ڊاهيندو ناهيان. منهنجو جنم جنم سان هن جو ساٿ آ. پوء هي جو تو پنهنجو گهر ٺاهيو آهي جي ڪوئي ڊاهي تنهنجو ته؟ ڊاهي ته اها رب جي مرضي آ سر.